إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم۔ بے شک ہما مردم کہ اتکنت گوں تہمت بندگا، آ چہ شما یک ٹولی انت۔ شما اشیا خراب مہ لیکت وتی حقا، بلکیں آ جوانتر انت پہ شما۔ پہ ہر یک مردمیا ہست چہ آیاں ہر آ گناہے کہ آئیا کٹتگ، و ہر کسا کہ مستری زرتگ چہ آیاں ہست پہ آئیا مزنیں عذاب۔ اے دیمے دہیں آیات دراہ اللہ پاکا بی بی عائشہ رضی اللہ عنہا بارہا نازل کتاں کہ عائشہ چہ تہمتا پاک انت کہ منافقاں آئی سرا بستگ ات۔ مختصراً اے واقعہ اے پیمیں کہ پردہ حکم نازل بیگا رند واجہ صلی اللہ علیہ وسلم گوں وتی ہمراہاں پہ جہاد سفرا رہادگ بیت۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ہوں گون ء۔ گڑا چہ سفرا رند واترگا واجہ صلی اللہ علیہ وسلم و آئی صحابیاں مدینہ نزیکا شپا یک جاگہیا داشت۔ گڑا سہبا چہ روگا پیش بی بی عائشہ رضی اللہ عنہا ڈنیا شت۔ قدرتا بی بی ء ہار ہمودا کپت و گار بیت۔ گڑا بی بی آئی شوہاز کنگا لگے و ہمے شوہاز کنگا باز وہد شو۔ رندا کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ہما جاگہا آتک، آئی دیت تاں کاروان دراہ شتگ و اودا کس نے۔ گڑا ہمودا وپت کہ بیت کنت آگاں آ بے حال نہ انت چہ منی پشت کپگا، گڑا الما آ پہ منی شوہازا واتر کننت، واپس کاینت۔ چوکہ بی بی ء سفر ء ہشتر جدا ات و آ وتی کجاوہ ء تہا پردہ ء حالت ء بتگ و کاروان والایاں بی بی ء ہشتر ء کجاوہ گپت و ہشتر ء سرا دات و ہمے گمان کت کہ بی بی ماں کجاوہ ء تہا ایں۔ اے وہدا بی بی ء عمر 9 سال ء و کمزور ء، پمشا آیاں اے چیز نہ مارت، محسوس اش نہ کت کہ بی بی اش تہا نہ ایں۔ صفوان بن معطل کہ آئی ذمہ داری ہمش ات کہ آ کاروان ء روگ ء رند آ جاگہ ء خوب بچاری تاکہ ہر چیزے کہ پشت کپتگ آیا بزیرت و بیئے۔ گڑا صفوان بن معطل ہما جاگہ ء آت، گڑا دیتے کہ یکے وپتگ، چوکہ آئی ء پردہ ء حکم نازل بیگ ء پیسر بی بی دیتگ ء، گڑا آئی ء پجا آورت کہ اے بی بی عائشہ رضی اللہ عنہا ایں۔ گڑا آئی ء بی بی وتی ہشترا سوار کت و آئی مہارے دستا کت و روگا لگے تاکہ گوں کاروان ء ہور بیت۔ گڑا ہمے وہدا منافقاں دیت کہ بی بی ایوکا گوں صفوان بن معطل سلمی ء ہمراہی ء پیداکیں۔ آیاں اے چیز پہ وتا غنیمتے زانت۔ و رئیس المنافقین عبداللہ بن ابی ہمے ہبر شنگ کو کہ بی بی عائشہ رضی اللہ عنہا گوں صفوان بن معطل سلمی ء گوما نعوذ باللہ بدکاری کتگ۔ ہمے پیما لہتے مسلمان ہوں ہمے پندل ء شکار بتاں، مثلاً حسان، مسطح بن اثاثہ و حمنہ بنت جحش رضوان اللہ علیہم اجمعین۔ گڑا تا یک توامیں ماہیا واجہ صلی اللہ علیہ وسلم سک پریشانی تہا گوازینت و ہمے پیما بی بی ء جند ہوں سک پریشان بیت، آئی ء نان ورگ ہم ویل کتگا و پہ بن نشت و گریتے۔ آئی ء مات و پت جدا پریشان اتنت۔ گڑا ماہیا رند نی وحی نازل بیت پہ آئی ء پاک دامنی بارہا۔ آگاہی، چہ اے قصہ ء زانگ بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ء علم الغیب نہ بتگ، اگاں نہ بی بی عائشہ رضی اللہ عنہا بے حال کنگ نہ بیت و نہ کہ پریشان بتنت۔ مجمع الزوائد ومنبع الفوائد للهيثمي المتوفى 807 في فضل عائشة باب حديث الإفك۔ اے غزوہ پہ غزوہ بنی المصطلق ء نام ء زانگ بیت، 5 ہجری ء پیش اتکگ۔ پرچا کہ اولی چیز اش انت کہ شمارا اے تکلیفانی برداشت کنگا مزنیں مز رسی۔ و دومی اے کہ اے واقعہ ء سبب ء اللہ پاک ء بی بی عائشہ رضی اللہ عنہا ء پاک دامنی ء بارہا وحی نازل کت کہ آئی نازل بیگ ء رند بی بی عائشہ رضی اللہ عنہا ء عزت و شرف بخوبی ظاہر بیت۔ سیمی اے چیز کہ اللہ پاک ء اے واقعہ ء سبب ء مزنیں احکامے نازل کت کہ چہ آیانی زیرگا و مسلمانانی چاگرد چہ ہر پیمیں خرابیاں پاک بی و ہر کسا کہ اے مستری زرتگ چہ آیاں ہست پہ آئی ء مزنیں عذاب۔ ادا مراد عبداللہ بن ابی انت کہ منافقانی سرداریں و اے بہتام ء بندگ ء تہا مستریں دست ہمئیگا۔ تفسیر ابن کثیر۔